با فرصت‌های پرمانگ شما مراسم افتتاح میدان ورزشی با ابتکار فدراسیون فوتبال تاجیکستان آغاز می‌گردد. در دوران صاحب استقلالی جمهوری تاجیکستان در قطار تمام شهرانوای جمهوری در ولایت مختار کوهستان بدخشان نیز برای رشد ورزش و ترغیب طرز حیات سالم شرایط مساعد فراهم آمد. مورد استفاده قرار گرفتن باز یک میدانچه ورزشی سالمگردانی برای مشق و تمرین نورسان و جوانان در محله خروق بالا با ابتکار فدراسیون فوتبال تاجیکستان دلیل این گفته‌ها میباشد. در مراسم افتتاح این انشاءات ورزشی رئیس ولایت مختار کوهستان بدخشان شادیخان جمشید و نایب اول پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان خورشید میرزا اشتراک نمودند. ورزشگران جوانان و ساکنان محله مذکور از کمک و غمخواری حکومت کشور خصوصا پیشروی ملت محترم امامعلی رحمان نسبت به نسل نورس و سهم ارزنده فدراسیون فوتبال تاجیکستان برای بنیاد چنین میدانچه نو زمانوی اظهار سپاس نمودند. ذکر شد که ورزش در جهان معاصر و حیات انسان‌ها اهمیت افزاینده کسب کرده ایستاده است و تا رفت موقع کلیدی را اشغال می‌نماید. میدانچه زمانوی سنی به استفاده داده شد و این با جوانان و نورسان شهر خروق برای مشق و تمرین ها بس موافق می باشد و اینچنین از جانب فدراسیون فوتبال تاجیکستان 27 مربی ولایت مختار کوهستان بدخشان دارای لیسانس درجه اس گردیدند و از جانب لیگ فوتبال کودکان و نورسان فدراسیون فوتبال تاجیکستان لایحه فوتبال به نظر شما می آید که از ناحیه درواز تا مرغاب در بر میگیرد و این لایحه در بین کودکان و نورسان در 4 سن و سال برگزار میگردد که روزهای نزدیک در ولایت مختار کوهستان بدخشان مرحله فینالی این لایحه برگزار میگردد. مقصد افتتاح میدانچه صنعی در شهر خروق این پیش از همه برای کودکان و نورسان جلب نمودن آنها به این نمود ورزش خصوصا فوتبال می باشد که امروز فوتبال در سرتاسر جمهوری یک خصوصیت عمومی پیدا نموده است. فدراسیون فوتبال تاجیکستان در آینده نیت دارند که میدانچه‌های صنعی زمانوی در شهر خروق ساخته به استفاده جان. ضمن برآمد مسئولین صحت تاکید شد که مورد بهره برداری قرار گرفتن چنین میدانچه در مرکز ماموری ولایت مختار کوهستان بدخشان شهر خروق از سیاست صلح پرورانه اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان رستم امامعلی شهادت می‌دهد. بنیاد این انشاءات از توجه حکومت جمهوری تاجیکستان و جلب جوانان به ورزش و حفظ سالمی جامعه محسوب یافته زمینه خوبی برای رشد فوتبال در تاجیکستان میباشد. ذکر شد که کارهای ساختمانی و بنیادکاری در میدانچه ورزشی که 40 متر درازی و 20 متر پهنایی دارد در مدت یک ماه انجام یافته با تمام معیارهای معماری و ساختمانی جوابگو میباشد. در ولایت مختار کوهستان بدخشان امروز برای نورسان جوانان شرایط‌های گوناگون برای ورزشگران مجمع ورزشی میدانچه‌های ورزشی سالمگردانی ساخته به استفاده داده شده ایستادند و این از آن شهادت می‌دهد که جوانان و ورزشگران در مد نظر حکومت جمهوری تاجیکستان اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان قرار دارند و جواباً به همه این غمخوری‌های حکومت جمهوری تاجیکستان فدراسیون فوتبال تاجیکستان جوانان و ورزشگران وعده می‌دهند که پرچم جمهوری تاجیکستان را باز در مسابقه‌های بین المللی برهم برداشته وطنمان را باز معرفی نمایند. چنین میدانچه ورزشی زمانوی را جوانان نورسان شهر خروق سالها باز انتظار بوده بنیاد آن را قدم موثر در سمت رشد و عمومی گردانیدن ورزش ترغیب طرز حیات سالم میان ساکنان خصوصا نورسان جوانان ارزیابی کردند. رهبران فدراسیون فوتبال تاجیکستان مقصد دارند که برای جوانان شهر خروق علاوه باز سه میدانچه موثر ورزشی ساخته به ورزشگران ولایت تحفه نمایند. این اقدام سازنده پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان رستم امامعلی برای جلب نورسان و ورزش و اشتراک هرچه بیشتر آنها در مسابقه سطح جمهوری و بین‌المللی زمینه با اعتماد می‌گذارد. ما جوانان شهر خروق همچنین توفه رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی سعادتمندی و منت‌پذیری خود را بیان می‌نماییم. ما وعده می‌دهیم که با سعی و کوشش‌ها تاجیکستان عزیز خودمان را و با این شرایط‌هایی که در تاجیکستان ما مهیا کرده شده‌اند تاجیکستان ما را در دیگر جهان‌های بین‌المللی پرچمبردار وطن می باشیم.
роҳбарияти федератсияи футболи тоҷикистон мақсад доранд ки барои ҷавонони шаҳри Хоруқ иловатан бо 3 майдончаи муосири варзишӣ сохта ба варзишгарон вилоят туҳфа намоянд. Ин иқдоми созандаи президенти федератсияи футболи тоҷикистон Рустам Эмомалӣ барои ҷалби наврасон ва варзиш ва иштироки ҳарчи бештари онҳо дар мусобиқаҳои сатҳи ҷумҳуриявию байналмилалӣ заминаи боэътимод мегузорад. ҳамин аст ки ҷавонону варзишгарони шаҳри Хоруқ дар солҳои соҳибистиқлолӣ на танҳо дар мусобиқаҳои сатҳи ҷумҳуриявӣ балки байналмилалӣ ширкат варзида шарафи тоҷикистони соҳибистиқлолро дар арсаи ҷаҳон муаррифӣ карда соҳиби ҷойҳои намоён ва медалҳои ифтихорномаҳои зиёд гардиданд. намоиши барномаи фарҳангию варзишӣ ки пур аз меҳру муҳаббат ба ин сарзамин ва гиромидошти арзишҳои умумии миллӣ буд ба чорабинӣ шукӯҳи тоза зам кард. мавриди зикр аст ки варзиш қосиди сулҳ ва беҳтарин воситаи муаррифӣ кардани давлату миллат дар замони соҳибистиқлолӣ дониста мешавад. ин дар ҳолест ки пешвои муаззами миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар вохӯрӣ бо варзишгарони кишвар пайваста таъкид менамоянд ки ҳар як ташаббусе ки дар мамлакат амалӣ карда мешавад мақсад аз он пеш аз ҳама беҳбудии ҳаёти ҷавонон ба хотири ояндаи неки тоҷикистони азиз аст. наврасоне ки дар ҳамоиши варзишӣ иштирок намуданд бо сару либоси варзишӣ ва тоби футболбозӣ сарфароз гардонида шуданд. миёни ҷавонон ва меҳмонон суҳбати озоду ошкоро сурат гирифта ба варзишгарон туҳфаҳои хотиравӣ роҳбарияти федератсияи футбол дар вазъияти тантанавӣ тақдим гардид. ба ин майдончаи варзишӣ дар ҳудуди 800 метри мураббаъ аз ҷониби федератсияи футболи ҷумҳурии тоҷикистон $64,000 амрикоӣ масраф гардидааст.